تورطنا في تونس كون شفنا الويل، تعودنا في وجيعتنا الدمعة ما تسيل، قررتنا شوارعنا في عز الليل، اللي ما فماش حاجة اسمها مستحيل. تورطنا في تونس كون شفنا الويل، تعودنا في وجيعتنا الدمعة ما تسيل، قررتنا شوارعنا في عز الليل، اللي ما فماش حاجة اسمها مستحيل. حبيبي يا حبيبي والله عميني نسيت اروح وممكن الوقت يفوت، نسي الكل سواسي نحنا وهم معلش الدنيا بخوت، نوحل بني ساسي بلاد الغبنة تحب لي طزي شوت، فعلي معلي قياسي وامي تاخذك مني كان الموت، ثنيا ما نوقفش تبقى الكلي كانك ما تسواش، عشر ما نولفش تكره فيا. اللي عنده ما يقول في روحه يفعل ما يقولش، يفعل ما يقولش، وقت اللي يبدا يدور في جوانتو تعيط له ما يدورش، تعيط له ما يدورش، ما تدورش بيه وخليه يدور، ندور الصفحة ندور جوانت، الدنيا تدور الاحتمال وارد. Je suis passionné par la photographie. Il m'invitait parfois à monter sur les hauteurs du café, profiter de la belle vue qu'il y a de la Médina Tunis et de Tunis, du haut du café. On venait souvent ici, un petit groupe de 4-5 amateurs de photos. On fixait un rendez-vous ici pour après aller découvrir certains endroits cachés, que ce soit à la Médina ou autre. Hein. Et il y a les gens qui travaillent ici. Il y a une dizaine de personnes, hein, d'un certain âge qui viennent se rencontrer ici. Tu entends leur histoire, leurs différences, comment dire, des trucs drôles que tu peux aussi participer à ces discussions. J'ai connu plein de personnes et tu apprends beaucoup d'histoires, et c'est passionnant. Voilà. أنا اسمي لطفي المزوغي من 1990 نخدم لهنا في القهوة، وغرام هي راهي خدمة غرام، غرام هي غرام، يبدا واحد مش مغروم ما يتعلمش الخدمة. هي يجونا عامة الشعب، تجينا القضاة تقريبا، خاطر لهنا المحكمة الابتدائية وزارة العدل القريبة، تجينا القضاة، تجينا المحامين، تجينا الطباء، ال architectes بصفة عامة، تيدونات، تلامذة نتاع الصادقية، بحذانا 9 ابريل زاده وابن شرف، يجونا كليونات مغاديكا، السادة جامعيين، النخبة نتاع البلاد تجي لهنا. ايه يجي يسقطوا من هنا، ما عندناش معناها contact كبير. اي contact كبير ما عندي، خاطر انا ديما في ال comptoir. بيك الدنيا هج اختك هج وخلي اللي قدامك واللي وراك، على الموت مازالوا خطوتين، كل خطوة وحسابها، الحاصل كل حسبه بثوابها، تخمامك يتلعثم كل عثره بعذابها، صدفة الشمس جايبها جابها، الدنيا ليلة واحدة بلاش نباتها، ما فماش زيادة عيشتك ما عشتكش باهات، حتى الحجرة هجت هجرت واد، محلى الدنيا ما مخيب عبادها، اي اللي باعك بتبات ومباع، اي اصعب باش يضيق وساع.